إثمتي سمتين وجد عندي توالين السلام عليكم ورحمة الله الزلف الأول مرحبا سيسوان ارتزارت إن المغربية فديانت بوسجي أدنوغال فشي ضرون ذو قنار أسرثي أدنوغال أفوال يتوقثن وول فلاس فتفران تردي تسن زوج ألاف وتسعتاش أفخرا وسيول هيران إمضبرا قلان أفتقاشوش الحكومة دي ثمورة الجزائر أدنوغال أفوال على الدقارن دي ثقرية جي مقارن الاستمرارية نالا كونتونيتي أي غاري جنوال نالعهد الخامسة نغل السنكية موندا كريس قسيين أفوال هجي أفلا كونتونيتي أفوكم مل إقفذان ذي 1999 ميدي وسمى سعب العزيز بوتفليقة ثقلت ثمن زوث يعني يغال ذا سلوي تقدو ذا تمورت للزهير كيران يسقسيين أدنسيين أدنفهم أن دارية الحول الزهير وكذي مبقين والحرمام قبل أدنفدو ثادويل تنغى نحد نسل الرافو اللي تخدم ناصر مزاوي وادنو غال الغور ذق اسمكثي ويس عشرين ذق ميت وسفدد وسقامون لما ورنخذي ميساغ سقسمي الله أسقام ورنسعيغ الشرعية غيمي غادي تسفد ذا نيث نسي منسن ماشي ذاك ذو ذا إثن اختارا ذاكن ولاني سرثيين أسلوين عبد القادر بن صلاح فورس ثاغني تاقين يساوى لما عبد العزيز بوتفليقة إيوكنا ذي كمال ذوق مشواري ناس نسلوي وذي كمال ذوق فريد نحارف الفساد أعلى حسابي ناس نتسا أمي مكن ماشي غذ نتسا ذو قادي تديران ذي 99 ذاكن ولاني مسنون إكس فسذن ثامورث يغالن الجنس. كان أعضاء مجلس الأمة بأغلبيتهم الواسعة قد دعوا في الذكرى 20 لتأسيس المجلس إلى الاستمرارية واليوم هم يدعون قائد المسيرة السيد عبد العزيز بوتفليقة إلى مواصلتها سوكا بن صلاح يرنا غار ثالف عث بوذا ليس جذن النار فخامته يوكن غاد يرنو الثالث ثيس خمسة أربعة الموندات الزاير ثشم ذي الحيض أن دلانت الإنجازات أن فخامته قريب 19 سقواسن ذي الحكم ثامورث ثرد ثبور ذياك إحريشن ذي القرايا ذي ثسنا ذو قدر إزرفن بومذان ذي الذمسا يبضن غار القاع ذاكين تدفقنان الرافولات الجناس إحريش المرة تواغن دينار زيري غيرر في الخزينات فرغنت إمليار نديك شمن ذي البحبوحة روحن ذي الفلاث يكو ذي الشاطو ثنوطان الدريا من الدريانسن ذي ثمورة الفرانية ماذ الشعب أث حسفن أولى في وزن أربعة المندات ذي الحكم ذي اللي غم سلاي تسواركض أجدو تغال الصريمة الرشوة ذي الفساد الران ذي لي ذي العهد الدولة البوت في القيادة ذاكن ولاني مسنون ياكل فضيحات الرشوة تسوخر ضيوين مقرن ظران تدي العهد فخامته ومازال للسوال الاستمرارية الاستمرارية بوشو 62 رسا أنوا غحريش إديو فرارن أن تثماغي صفراحن دي ثمورتنا أقل أغذي زوجة لفو 18 يجدوذ مازال لين تنبرز أغف تشكارت ويفكي أغف تخفيس نوثني ذي ربح تعمون مرحبا سيسون في كل تنظرنا تشكرا ناصر مزاوية فرابو لاقي الدوغان لغا فكريس قسيين يعني فوال اي توقتن هو الفلاسة مقارن الاستمرارية لا كونتينيتي الاستمرارية كي فاشو يقلان مقبل باش نكمل فلاس وكي سقسيين انا سياد نفهم وكذا ينفقي الحرمي يدنا على ساكيس الفرح مقران يقلان يكنا على كيدي البلاطو مس يدير ونوغان ذا مسناو ذي السرثيث سيد دير السلام عليكم مازل فلاح ازول ميرسي بور انفيتاسيون مسيو جولي يعطيك الصحة هذه اللي كي ناقص الفرحة مقران كيما تناقص سعيد داكنين اقداش ذي السرثيث اما غناس ذيك زرفان ابو مذان سعيد عسلام ماينك ازول فلاح عزول فلك نصار عزول يمس في ذن تزرارة المغرب ليا ودي تولين لو ناقين عزول يدير عزول أيام دا كله سليمان يقدر نغثان ميرثي ميغ دار ضضي وكرد نسقردش ثم ثم سالتاقين وكمل ذي ثواغيث ثان ميرثيك أساعي داد سلفرحة مقراني قلنا نكيد ناغي مثنا سليمان بن علي ذا نغمة سليمان أسلم ينك عزول فلك زول النصار زول كويم سفلي المغرب هذه سنات زول بدا يدير زول السعيد هذه اللي كي نغدا غنسيل الجزائر مس محمد رزقي فراد
ذا مازن قفي من انسيان ديبوتي ذا قداش دي السالفيف سيل داير ستيليفون ادبدو ثاد ويل تاكيو كذي ثماثنا غذا كذي البلاطو يذي لونوغان ادوغان الغرغوريخ مولا شوغي اللي فاعس لما ينك ثاكل تنيلان الاستمرارية يقين يطوق ثنوى والفلاس نسلا يعني أسلوي نسقمو الأمة عبد القادر بن صالح رضي قار يلق أن كمل ذا الجوفريد يقف ذا نوكذ مس عبد العزيز بوتفليقة ب 1999 لانه قاعد يهضرنا في الانجازات يعني ذي ثغر يجي ولكن الطاسي مسنونا الذي قارن باللي يعني اذا شو هضرن في الناس يخولف الواقع اللي تعيشين ايزيري هذا صح دو توت لي مانيير لو بروبو دو مسيو بن صالح بريزيدون دو سينا ايتي ان بروبو à la limite ça frise l'indécence parce que et la condescendance parce qu'il y a du mépris il peut pas prendre en otage une institution comme le Sénat. Quoi qu'il ait dit, Arlabia, la grande majorité du Sénat, invite le président de la République à un cinquième mandat. Je suis désolé, ça ne peut pas se faire. Ça prouve que la République et ses institutions sont en déliquescence. Ça, c'est le premier élément d'analyse. Le deuxième élément d'analyse, c'est que c'est rattaché aussi à tout un environnement politique. Ça a commencé par les Aouias. Rappelez-vous le secrétaire général Croupion du syndicat de l'UGTA qui, il y a quelques semaines, a dit une chose, et c'est à la limite humiliant pour M. Ouyahia, quand il a la motion des travailleurs pour le cinquième mandat. Et il a dit publiquement qu'il la remettait au ministre de l'Intérieur, donc le Premier ministre bis. Le souci, il y a une dérive sémantique. Maintenant, on ne parle plus de cinquième mandat, on parle de continuité, vous avez bien fait de le signaler. C'est toutes ces questions-là. La République n'est pas vertueuse, il n'y a pas de tradition. Et quant à cette continuité, il faut, à mon sens, et je pense que les camarades auront à s'exprimer là-dessus, c'est qu'il faut faire un bilan moral, il faut faire un bilan financier, il faut faire un bilan économique. C'est-à-dire quatre mandats et emmener 40 millions d'Algériens à la planche à billets. Il y a quand même, des questions à se poser, des questions fondamentales. Ce n'est même pas des questions d'école, de manière économique ou pas économique. Ça nous montre tout simplement que ce pays est en déliquescence, au niveau de ses institutions, au niveau des hommes qui sont chargés de les porter et de les rendre vertueux. Voilà. طيب ادنغال غرغور سليمان يعني نقل نسل مقارن لو 5e mandat que tenait ce mandat يعني le 5e suicide ترى لون فند يعني اول جديده مقارن la continuité الاستمراريه اي غير يعني ود نهضر ترى في السانكي موندا اون بار بوكو بلوس في الاستمراريه التيرم كان يشونجي سي تدير شي التيرم كان هذاك لو تيرم ني السانكي موندا راند التيرم كلا كونتينيتي مي ذاك كمل ذاك كمل الكوفريد ودافون بوتفليقه خاصو ما عاود انت من داوت ما شفيض في فيفري جوج دافو 16 يدي قارن باللي كاس الوين تيكيوذا يسعى كان ازرف غير يوت انت الليث اتوالتي سنتنا ان موندا رونوفلابل سنت كان الموندا سيكل تاكيني نزرب لك الغاشي الشعب من هذاك الخان الغاشي كني بغي لي الحال نزرب لك ماذا قلا بوتفليقه ديرو على ثاليتيس خمسه المعنى سي تان سين كان موندا لو بلوز امبورتو النصار دي مسلين يضلي ديفكا بن صالح سلوي بسقامو لوما يكود وسلوي بسقامو تجمع لابيان سعيد بوحجا سيني مذنن كني بغي الحال سعان البوانسون دوك دافون الجزائر نو نيدين غورا ساولند المعنى يسورا زعما راك تيني غتدس تبرز كا كنت هو اللي 99 في الشهر 99 99 فيرغول 99 بوتفليقه ديرو على 35 يعني بو ذي يحكم نساون كزمز دي راينسن متفقا بعد ثالي اني ذران دي لافيرني لا كوكايين بعد ميزلان مزما سخ ما هو الكزين اي غير جن يعني هو قال العهد الخامسه على السانكيام موندا وغال انا سخذ منا هو المقارن يعني لا كونتينيتي اكمل استمراريه الاستمرارية فشو اسك عبد العزيز بوتفليقه هذا انت راه يكمل انت راه يلين يعني هذه روح على السانكيام موندا نغسي لو سيستيم كي اون فافوار يعني ان صعوبه لك ان كونديدا دو كونسونسوس ولكن لو سيستيم انت راه يكمل هذا شو المعنى؟ ناكيد داكيني ماشي بوتفليقه يروح عليه واحد الدور ثاني عاد ماشي فيض ناكيد داكي ماشي بوتفليقه يروح على 35 سي لو سيستيم ذا فوا يروح على 35 بوتفليقه هذا مازال يهلك ماشي انت كحكم من دونك سي لو سيستيم يروح لثلاثة خمسة وذي لاند اوف فيروس وذي يحكم من السي سميث يروح لثلاثة خمسة خاطر اذكمل تاكواردا
أذكملن الفساد أذكملن نتاجي عنا إن لكو كاين تشم لكو كاين أتشم من الراج وجود الزهرية تاكي لا كونتينيتي لا كونتينيتي ما تشد لسبور لا جونيس لا كونتينيتي ما تشد يمكن الخدمة المزيد يتفون يلس يسداوي تغيمان دي شومورون لا كونتينيتي ما تشد ذحبس الفلويق اللي جاد يحرقين وكاس لخمتوه نتين الخدمة نوري ماشي كتوين غرص لا كونتينيتي الفساد اسبوسيكي الجزائر نبغاونا ونبغيو توال ضمرح الفساد توال ضمرح حتى كورضي وين وين يدانا ذي كور كاع الوريس اربعة كيكلا الكلو ياكي كحكم سيسم القرا كحكم سيسم وش الوايت يوذا خاطر راس الوايت يوذا بوتفليقة لي مالاد نزراتي مارا ستة يسكواسي سبعة يسكواسي ودي مسلايا راهي وجودة الجزائرية الدوني ديسكو سيتي مي 2012 لا في سي خميس 2013 دونك ماذا قال نوح خيقند اوايا قال كونتينيتي ايوا كني السجنني غاشي تي كلت النظام ايوا كن فوالا اثن تراث بوتفليقه كان اذا مذن انت كاني كسع ثمو ولي لقينا رزات انت كاني كفرزن انت كاني كجمالي سدو الجزائر غار غار ثالويث مشى ماذا قال ماشي ذا مذن انغرق اور كو الجيرين ولكن مذيك راه مشطوح لا في راك كون كاين على على ديزابي لا ناتور دو ريجيم الجيرين كساس القشيس نوالات شو قدران ما ثفض دي اوكادر دو ليطاش تو تهمن دي تمثيل تاكينيا النصار دي لاعب مقوحان اسبوس سي كيفيك دنيا لا كونتينيتي بور باكي سي تاكواردا الفساد لا كوربسيون سمي ساكري كي هو دونك ما دير واحد بن صالح دابور بن صالح يضلي الى فيولي ما هو ياك الى فيولي لانستيتيسيون ليجيسلاتيف يضلي تم زوالتو يسعى يمارا قال مسقامو للسينا ودايور اسكو الحق راه يعني راه يستخدم لانستيتيسيون لو كونسي دو لا ناسيون وديني ولي دينا باللي نكوني غير نطالب باش هذه اللي يكمل الكوفري ذاكي لقيني اكتيد الى فيولي اللي الى فيولي كابوراليزي لانستيتيسيون فوالا الى فيولي اللي لانستيتيسيون ليجيسلاتيف بسقامو لوما اسقامو لوما ويجمع يشمي الكلفاين اسمه مو سقاردش نتمسال سقاردش القوانين الحكومه غادي في كامورينستين كاروث انت غير ظلي دابور تم زوال ويسعى يمارا ويسعى يمارا من با لا ماجوريتي نسل ودايور انا راه تجمعت بقى حتى قال لها فاش تيخمم انا كومينيكي وتندس القصح مجال اني يخدم لي بواحد بن صالح دونك بن صالح هذا يستخدم تاسو ديكي انتيك دوزا يستخدميت الفائده نو سوي بوتفليقه اور كو القانون يتعاقب النصر مال الفغي مار تامورت يطبق القوانين انتيك دوزا ثيا اذا عاقبنا مثلا اكن عقب ولكن يعدل غفايكي دني ماشي حاجه حاجه واقعه كثير ديال النوم مثلا الشمن الزوايا كانوا غير شطح الفير الشمن تي معمرين الشمن تي سداويين الشمن غير بازين اسبوسيك على النصر هذا فو يخدم اكو كان تسوي لتي ساعه كيلو فاسيس يوكل هذه ساعه دي ثالث خمسه يكسم مغاز لو سانكام سويسيد خاطر وقف انا خيق خيق الترما كيا خيق انت واحد السمانه كي تورا خيق انت هو كذا راني غاشي اثنغم منها في السانكام في السانكام كيا سويسيد كيني با دو كان كونتينيتي تهضر تهضر في الكونتينيتي يا لي شارد دار كوين مساكي دير مزيان من ولا تم سكوري شو قدر ندير الاسبان عندها كانت زرارين ارزنت رين مزيان الناس اماكن الناس يكونوا تصويرت مور تاخذ ساعه ديما فرنسا هات انا شو كاشو طيب اردوغان غنروح سليمان من قبل افكار ولكن مثلا سعيد داكي البلاطو نحكي لنا الجزائر يتقارن باللي الا كنا مسموح ندرزقي فراد بلاك ساعه تصنى الوقت مسموح ندرزقي فراد الزول فلاك احسن ما يلي الزول في الاوان مشي الخير عيني بقاويك دويت ما تنتش ما تنتش تبع النوبه هي المغاربيه تنتش يعطيك صحة مس محمد رزقي فراد مس محمد رزقي فراد هذا نغلف لي تيرم كي رنس الذي ثاقي رايا كي اولا مقارن الاستمرارية كمل لا كونتينيتي يعني نتو ران توالي غادي تكسوا لني يبدان ديال الشهور كي قعدان العهدة الخامسة نعم استاذ اي تسلط مس فراد أكين سلة. نعم، وزر غرمي تصليض وسقسيوني. وشين سلي غرا؟ نعم، ني غاكد أمخيث ولا ظل الحالة يعني أسخدم ثيكا رايا كين أولا مقارنة الاستمرارية لا كونتينيتي أكمل ذو كوفريد إن لاذيس أتصي إيموسنا ونا قارن دافريد كين أورو يصوى ظران دافريد أي تسوينا الحيض ونوالا بلي يعني وهضرنا لا ثورا في لو سانكيام موندا ام خيل لاني هضرن ديال الشهور راكي ناس من ثقي قعد يتولى البوفوار راكي هو يجمير راه غادي يبدل لا استراتيجي ناس ويجمير راه غادي يبدل سامورينوس
البوفوار يوريس نضربي بويس نضربي باللي عايشه نوتني غير زمرنا السوق انا في مورث الجزائر ما هي ضاف يعني رانا نسوا في الله دونك لا لوجيك كي البوفوار سي تو تافي نورمال الى قد قيمه الى قد قيمه دو كورسيه اكيا اكيد تخميم انسى ماشي انت كي لا ديكتاتور اكيد تخميم وكان اكا يتخدم دونك مالادين ان سانكيام موندا سيزيام نعم سانكيام موندا امر طبيعي يعني امر طبيعي ما لا نوالي ما لا نمقل ما لا نقرص مغلينا الريجيم يحكم ايكي غافرون يعني كشرفن تمور في الجزائر ديبي 1962 ولكن سي فراد سي فراد اسمحي لي نعني انه هني ورا استخدمنا راه ثورا العهده الخامسه يعني لا سانكيام موندا نال سانكيام موندا راه درن في لا كونتينيتي اكمل لا كونتينيتي بوشو بوشو يعني لو سيستيم لا كونتينيتي عبد العزيز بوتفليقه شكر شكر سوا والو وفغانا ذاك ولا نفاق الشيخ فما كنين قارن كنين استقبايليت يعني نثني بياس ضربي غاتي توغال دي لهنا ترس التلويت الاقتصاد ديكونومي غانا انا يلحو في الاحسن في الحول توريزم انا يلحو تمزق انا في الحو يعني بياس ضربي اثنا جون دافري ديال الجنين على البارادي هذا شنو المقصود ديال سنتورا الاستمراريه ولا سكواد نتاع شينا ناس وكلي دوالي كان نروح الجزائر تورا في لي زمن ديما الطاوان دي زمن والعياذ بالله دونك لاقي لا لوجيك كي يعني لا لوجيك ندي ديكتاتور يحكم انا كي نقول شعار حكيمه كي يشير في زمورت الجزائر سي نورمال تخمم انا كي مي لو بروبليم ماشي بخم كينسن ديبي 1962 لو تنيا كي تخمم مي البروبليم لا سوسيتي المجتمع الجزائري ونأكو لا ماجوريتي إيجيريا ولا ثواغي وانا بلي غادا نلحو على ثواغي مي وصدراي وكنا نجمع يعني المجهود لنا لي فورس لنا إوا كنا نخدم باراج إلى البوفوار كاين وكاين البروبليم البروبليم كاين لا سوسيتي كيكنا ونصدر أذير الزرب أذير فيليس يحكم لنا كيما نسعى نحكم هو كيما هذا البروبليم يعني يعني اكشن هاد القرضه ما سفرات باللي ولاش يعني ان كونتر بوفوار هو كيف فغي ذا دينير ولاش الكونتر اكزاكتومون بيان سور الكونتر لا بوليتيك سي كوا دائما تعاون هذا ولكن تعيا في اسم الدين ترى ما تنيدي اسم حسيسان مي تلاقي السياسه السياسه اذا قاد يريد دي بريسيون تيري الضغوط على البوفوار كيما يو كان بار اكزومبل ديسكار ام دي هذا مشطوح كان كاكيا اما كني فان ويت مثلا غاين صالح كونتر الغاز الصخري اما كني نقار الغاز اللي بوزرو واحد ما يناقي فان ريفر زان شهرين نتنو يغنى راسي خمن سن ايبا لو كان الشعب هذه فاتوره السمانه هذه فات السمانه لاكريب السمانه المظاهره السمانه ان شوز سيرتان ديكلارين ادينين بلي بوتفليقه ودي تبدل راه غنصوتي موضوع ميزور الجاين ولاش ولاش لا سوسيتي ولاش في النيجر لا كلاس بوليتيك في النيجر دونك ان ورث نير نزرب ان ورث نير نديريسا ولاش لو بروبليم ماشي من البوفوار جهدا لا سوسيتي اكضعفن اي غار اي غار ينبض على الحاله ياكي رد هضرت في لاس ما سفرات وكي قال لنا السبه اي من نبض على الحاله ياكي بور بليزيور ريزون لا بونسي اونيك واحد طروا ديسيني نوثني صغار صغار يعني نجارين لا بونسي اونيك السيستيم سكولير ويخدم راه تجيش ليسبري كريتيك لا كولتور ديمقراطيك باسكو كلش السيستيم سكولير يعني المنظومه التربويه ارميوس لاكير سيفيل يعني غافرن غافرن تامور ارميوس ديان سان تدريم في البوفوار ان ديكتاتور ما يحمون جيفيس يوعف لك وكنا تصغى ضرر يوعف لك وكنا تصغى ضرر دونك الغاشير مازال لاكي سي فيرني غير عاقو الانسان كيني ناودي تورا كني عن هنا هنا غير منا خاطر لو كان غنبدل ما من غاشي كان هضر ما من غاشي يعني غير غنصفى القهوي نروحو غير مارشي ما كان هضر كي ناودي عن هنا غير منا خاطر ما ولاش لو كان نحرك غير ليبيا غير سوريا اي غار ولاش لا كولتير بوليتيك ولاش لا كلاس بوليتيك صدعات الجامعات صدعات لا سوسيتي سيفيل صدعات ديجين افيد كان افول الريجيم كاع هو كنا هذه قمه ايفل
مي شوف سي سيتان واش مازال راه يعني في الله واش مازال راه في الله خاطر تولى الغشي ولا ناكل ارجع واش وانا نلحو ولا بلي البوست مشي البريزيدون دار ريبوبليكي باكون ديبي 2012 ولا بلي صلاحيات رئيس الجمهوريه تولى انا فانتاف يعني ماشي رئيس يكتب من لي بروكاتيف من رئيس بوينت انت ويا وما هو ياك يعني منو هاكي هاكي ضايدي ضايدي راه كاكي واش انا كي توكسا الهامي المدير العام للامن الوطني يسعد معنا ديون لانتيس يدي قرار باللي يجهد ومعبر جرس يجهد ومعبر معبر يعني يعني نوت يعني داكوك سعيد بوتفليقه فوالا يعني لا لوت كلانيك نهضر في اللاز نعم انا دو كيد ذا منو كيد هضرت في الناس يعني لا لوت كلانيك اكزاكتومون اكزاكتومون ماشي الجزائر ماشي الجزائري حملان وتسنا انا ماشي ام نو ماشي غير ديمقراطيه ديكتاتوريه ام نو غير واش شنن وري شنطرات هذا مكان يعني سنا انا سنا انا في مرت الجزائر ذو شنن سنا انا في مرت الجزائر يعطيك صحه مالوريزمون لكن يبغوا يديروا ولا غاشي ولان ولا باغ اكزومبل لا كوريبسيون الفساد هكايا يعني لا دروغ هكايا ما كنزرد في قنطار كان كيديك شمال احنا تسكين ديك لي ريسبونسابل لي مقران الدوله دونك فركات الزال تورا الغاشيه ورينا باللي فركات الزال ان شاء الله ان شاء الله عاد عاد ندوقس ان شاء الله عاد ناكويا نسمي لنا كويغا لنا يوكنا نبنو توكدو تنبنو تاكي لدا في الاستاذ الديمقراطيه يجادل يعطيك الصحه مس فراد كي تشكر غلطس روح ثايد يعطيك الصحه في الوقت في تمغلي كينيك هيدي نختار ميرثيك ادوغان غرغورك سعيد ما سمينك ثيك التنظيم سعيد سيدنا شو دنا اللي ثمثلنا يعني شينا ما كانت تواليض شو تمغلي كينيك افا ولا اكمل ذي الحاله ان الناغيس خاصة كان وكذا كين ام كيدينا سليمان رات حرفن اف لورزانتيري ماشي لانتيري تمورت للدزاير كتشيني ما كانت تواليض يعني لو تيرم كين دو كونتينيتي الاستمرار ثرا وفقا وذاك يقارن باللي وكذا كين يقطفني يحكم ستوخرضا سكوسمين يدبوين ثمورت ثمان نتيس 62 راس ساكين وين يعرضن تشريح تسكور ثوريق النارع وين يغن ثنومي وراخ دماريت وخلص وين يغن ثنومي يسربح ثواشولتيس يسربح ثمثنيس يسربح سكربين يقلن ذي الجراينس وكني ذي ذا فوياكين وراسي تسريح راه كان اكاكين ثورا وكذا كين دابور ثارش ثني انسين يدهضرني وكني ديني نكمل ثارش وندا ولاش ثفنطازيث ثارش اندا ولاش تيفيتس ثارش اندا ولاش الحق اي غار خطر ثارش ثني الا قد تدو سفرن بقذوذ اخر ناس تي وقذوذ الى قرا اسبوا ساكين انكشم ذي اللاعب والحكم ودنينين وكين يسميس لو سينا يسميس انا السينا يسميس ان اسباس دو بروباغوند دو ريجيم اي دير اوتون دو ا بارتير دو مومون كو نو سوم دون ان سيستيم بيكاميرال سيمي بريزيدونسييل سيلون لا كونستيتيسيون اي نيا با دو بارلمون اي نيا با دو سينا. Il y a des espaces de gong, il y a des espaces aussi où des gongs agissent par ces espaces interposés. Je veux dire maintenant la continuité. Moi, je ne dirais pas que c'est un glissement. Je dirais que c'est une perversion langagière. Pourquoi? Parce que la continuité dans les pays qui se respectent, elle se fait sur la base. Si bien dit tout à l'heure, d'un bilan. On m'a appris au football, j'ai joué pendant une dizaine d'années au foot, on ne change pas une équipe qui gagne. Et on vit dans un pays, et c'est le seul pays au monde, on récompense l'échec. Pourquoi? Parce qu'on a construit cet échec. Il y a une certaine forme de construction de l'échec. Maintenant, cette histoire de continuité, c'est juste pour cacher quelque chose
qui paraît à l'opinion nationale et surtout internationale comme quelque chose de très bas, de mesquin, des hadjans et ouskhan. دي حاجة أما كني قرن غرغرن غير تسمح ميو ويقين تيو يارين أي غرا خطر سنكيم موندا تيو أكسيوين السر تيو أكسيوين الأقدر يوكذول سنكيم موندا ألور نهني استحان شوية ولكن ساعد أكد جاعت كملا أكد جاعت كملا ولكن سي الجهة نيضا اللي نوي قدر يتسمنن باللي ما سعد العزيز بود في لقاء يخدم يخدم ثمورث يبود لا منر ثمورث الجزائر اللي التصيق فرحان سشيو يعني يخدم سي الجهة نيضا يفكان يخامن في دي ملييه دو بيرسون يعني ثوالا دي ثاقرا دي 27 اللي لو ان دان يزون ديستربي بلوس دو 50,000 يعني ابارتمون لنا تصل الحوايج لين وين قاعد يتسمنن باللي مس عبد العزيز بوتفليقه يخدم ثمورث يتسمنن يس دوين يتفيان اللي كادر وين يتسمنن يس دو قاعد يقلن دي لاباس سوسيال دو ريجيم اي لور زافيدي دو قاعد يتكنا على الحكم ويبيد مي اس بو ساكي ما نوين باللي 20% دالجيريان فيف سو سوي دو بوفروتي ابريز افوار انغرجيتي 1000 مليار دو دولار Il faut répéter ce mot à Khattar al-Dzayer. Al-Dzayer, de 1962 à 1990, c'est 40 milliards de dollars. À 1999, al-Dzayer, c'est 40 milliards de dollars. Si 2000, à 2018, al-Dzayer, c'est 1200 milliards de dollars. Nous n'avons pas besoin d'être un intellectuel qui chante la science infuse. Ou qui fait des analyses stratosphériques pour comprendre une chose simple. Les gens qui ont dit que c'est une chose simple, c'est une chose qui est simple. Ça revient à 1 million de dollars. Et qu'est-ce qui est fait? Il y a un détournement, il y a un état d'esprit du système, c'est celui qui continue, il n'y a pas jamais de rupture. Si Ben Salah avait un semblant de conscience, il connaît que ça achète qu'un narzana. يوزميري ردي هضر عفو كمي خطرت كمي ضد قشعت كمي إلا أكمي للرجيم إلا أكمي بغذود أكمي للرجيم سيكوا سيكوا أكمي للرجيم سي لا ديكتاتور سي لابسونس دو فيريتي دو جوستيس سي افوار لانسترومون دو سي سو سيرفير دو لامبونيتي كوم انسترومون دو سو مانتونير او بوفوار ولكن الاستمرارية للشعب معناها الاستمرارية في الميزيرية الاستمرارية في قتل الأمل الاستمرارية في تهجير الشباب الاستمرارية في الحقرة الاستمرارية في الحرقة الاستمرارية في التلاعب في مستقبل الأجيال الصاعدة الاستمرارية في عرض الجزائر لخطر الانهيار الاستمرارية في التحريض لكل ما يحمي الخطر تمزيق وتشتيت الجزائر الاستمرارية في خيانة مبادئ وذاكرة أول نوفمبر ومؤتمر الصمام الاستمرارية في سب وشتم سيادة وذكاء الشعب الجزائري الاستمرارية في الضحك على المستقبل استمرارية النظام بمثل يمثل خطر للجزائر والجزائريين الجزائر ليست النظام الجزائر أكبر من النظام وعصاباته النظام هو ألد أعداء الجزائر ورؤساء عصاباته هم خونة الجزائر أدعو بنات وأبناء الجزائر إلى التحلي باليقظة والتصدي لكل محاولات النظام وعملائه في شج ألغوية الرئاسيات القادمة التي ستحاك بدون مشاركتهم وضدهم وضد الجزائر من جهتنا نحن أبناء الشعب لن نتغاني بالتلاعبات الشيطانية للنظام ولا في قول كلمة الحق ولا في إظهار المسكوت عنه والمغطى عليه مهما كانت وحشية النظام سعيد دسن في كوالي يذير يذير يعني لن بلك ذا شو دينا سعيد لن وكذا دي ايتوالين بلين أفريد إن الذي يس ذا فريد يصوض نارا وذا فريد يقول لنا التصير ما زمان الدنيا
des échecs. Ce n'est pas que il n'y a pas de bilan qui ont, il y a pas de bilan qui a été fait à tous les niveaux. Ou la Kinsil Jihanidan, là où il y a des temps, Billy, le Zahir, يعني مس عبد العزيز بوتفليقه يخدم ثامورت لان الخصاص قال لي كل ثموره ماشي كان ثمورت الجزائر اندا مثل الجزائر من قبل اندا مثل ثوره tout à fait ثوره le gros souci qui nous fait face là quand vous entendez le général major monsieur Gaët Salah qui est vice-ministre de la défense dire dans ses propos, le problème de sécurité nationale, le problème de sécurité aux frontières, il a même dit le problème du sous-sol. Alors moi j'invite M. Gaët Salah à écouter et à voir avec ses spin doctors, ses conseillers, et poser la question, la vraie problématique. Est-ce que ce cinquième mandat, dans sa continuité, et ce n'est pas une perversion, c'est une dérive sémantique, des éléments de langage politique qu'on apporte Ça, c'est le premier élément. Et deuxièmement, est de voir si ce cinquième mandat qui est à l'ordre du jour ne pose pas un problème de sécurité nationale. Ça, c'est très important. Il y a des niveaux d'analyse sur lesquels on doit dire. Maintenant, si vous pensez que l'ensemble des Algériens pensent que cette continuité, pour reprendre leur élément de langage politique, ne pose pas problème, la décision, parce qu'il faut l'avoir en face, est une décision qui est prise aussi de manière supranationale. La France a son mot à dire, les États-Unis ont leur mot à dire pour d'infinies raisons, historiques, la communauté algérienne ici, etc., etc. Quand je parle de bilan, le bilan économique, où est-ce qu'on en est encore aujourd'hui? Ce n'est même pas un débat d'école. Comme a dit M. Aknin, l'État a quand même ingurgité 1 000 milliards de dollars. Pour quel bilan? Pour quel taux de croissance? Pour quel emploi? Pour quelle industrie? Ça, c'est le côté économique. Le bilan social? Le bilan culturel? C'est toutes ces questions. Et surtout, ça nous pose une question qui est fondamentale. Un cinquième mandat, pourquoi? Pourquoi le cinquième mandat? C'est la question qui doit nous agiter, nous interpeller. Est-ce que le problème, parce que la question est gay, est-ce que c'est gay, il l'a, est-ce que, on parle de continuité, de kemmel. Est-ce que le problème, c'est le cinquième mandat? Non, ben, la question c'est le cinquième mandat, ou le Canadien, c'est un autre candidat, il est le candidat du consensus. Non, tout à fait. Tout à fait, moi je l'avais dit déjà il y a quelques semaines ici, en disant que ce n'est même pas la personne du président de la République qui veut un cinquième mandat, c'est le système qui continue et qui va chercher un autre mandat. Par rapport à ce qu'a dit M. Farad, je pense qu'il a dit c'est leur stratégie. C'est leur stratégie dans un certain sens pour la pérennité et la pérennisation du système, mais on a une crise de régime là maintenant, parce que nous avons une problématique de système. Ce système, comment doit-il partir? On sait, avec la présence du président de la République, qu'il ne peut pas mourir de vieillesse. Comment doit-il partir? Et tout à l'heure, je ne sais plus quel intervenant a dit, je crois que c'est M. Aknin ou notre ami, une opposition qui n'est pas incarnée, qui n'a pas de projet, une presse. Il y a des plumes en Algérie, Al-Khabar, Al-Watan, au soir, qui ne font pas leur rôle. Je ne sais plus, je crois que c'est M. Farad. Il a parlé une société civile, quand elle n'est pas clientélisée, elle est atomisée. Et comment voulez-vous construire une opposition crédible avec la privation des libertés, un régime qui structure de manière autoritaire de plus en plus? On est dans une impasse totale. C'est pour ça que je pose la problématique de le cinquième mandat. Est-ce que ce n'est pas un problème de sécurité nationale à terme? Est-ce que finalement, il ne pousse pas l'ensemble des Algériens à se dire « Ah, maintenant, ça suffit ». Ça, c'est un risque à prendre. Et c'est pour ça qu'il faut inviter les... Mais moi, quand je vois une opposition, comme je le dis souvent, du FFS au RCD, à Jill Jadil, à tous ces partis politiques, ils n'arrivent pas au moins à essayer sur une plateforme d'ordre général, ne pas aller dans des détails, mais se dire par rapport au système comment on doit faire. Et maintenant, il faut dire que quand on nous dit que l'armée ne fait pas de politique, elle fait de la politique, l'armée, je suis désolé. Rappelez-vous la lettre de M. Gaët Salah à M. Saïdani, qui est le secrétaire général du FLN. Mais à quel titre? Et quand il dit le sous-sol, ça veut dire Sonatrach, à qui ça s'adresse? Le conflit qu'il y a eu là avec le limogeage de M. Hamel, il y a tellement de questions derrière. Et c'est la première fois que ça devient public et de manière violente. Or, le système, en règle générale, quand il y a des débats, quand il y a des nuances, des différences, et quand ça devient clivant, ils s'arrangent entre eux. C'est ce que j'appelle, moi, la neutralité positive. Ils se disent, il y a trop d'intérêts.
Et c'est toutes ces questions qui nous interpellent. Et puis là, on a quoi en Algérie? On a des déclarations des 14, des déclarations des 15, des déclarations des 18, des... Et ça, ça ne peut pas avancer les choses. Parce est-ce que le limogeage de l'Hamel, ça va le dire, c'est violent. Est-ce que c'est violent? D'autres limogeages Non, moi je pense que ça va arriver s'ils doivent écrire. Mais ce qui est dit, c'est que ça va arriver. C'est-à-dire, l'intensité de cette lutte clanique qui est en train de prendre de plus en plus de l'ampleur, plus on avance à cette. À l'échéance. Plus il y a cette lutte prend de l'ampleur. Tout à fait, parce que ça exacerbe les tensions. Par contre, je pense que ça nous a. Et pourquoi est-ce qu'on a du mal à trouver un consensus? Est-ce qu'il n'y a pas de solution? Ils n'ont pas de solution ou l'échec différente pour eux qui peut aller les faire sortir de cette situation? Moi, je pense que tout est ouvert. Et vous dire même que le cinquième mandat, s'il est acté de manière formelle par l'État profond du GTAC à Guizzaouyet de l'autre, le secrétaire général du RND et des partis, vous remarquerez que la mouvance islamiste ne dit rien. De Hamas, en passant par le parti de Jabalallah, en passant par le front du docteur Belaïd, ne s'est pas prononcé, Amar Abinounes ne s'est pas prononcé, M. Roul ne s'est pas prononcé. J'ai pas suivi, excusez-moi. Même Amar Abinounes, il s'est pas prononcé. Il s'est prononcé, parfait. Amar Abinounes, Roul. C'est toutes ces questions. Et maintenant, ils vont faire monter l'état profond. Maintenant, est-ce que c'est trop tard? Est-ce que... Ça va être quand même violent. Parce que moi, je voudrais développer juste sur une phrase ou deux. C'est que la capacité de nuisance des gens qui ont été éliminés, je pense au général Médiane, je pense à d'autres gens qu'on a mis sous la touche, est-ce que dans ce magma où c'est opaque, où il n'y a pas d'information, où la rumeur prend le plat, quelle est la responsabilité des uns et des autres par rapport au limogeage de M. Hamel? Comment ça peut se faire de manière violente en 24 heures suite à des déclarations, c'est vrai, un peu clivantes et un peu violentes de sa part aussi. À quoi ça renvoie? On parle du clan de l'Ouest et du clan de l'Est, on parle de beaucoup de choses, mais ça prouve simplement que le pouvoir s'exerce en dehors des institutions et que le peuple est marginalisé et qu'on a une attitude condescendante. C'est comme si l'Algérie était une chose personnelle pour eux. Il faut que cela cesse. Mais... Et c'est là où on se dit... Dwaggi, c'est ce qui est un ouvrier tagara, le chef d'Arun, les Mourtelzins. Pour 2019, j'ai employé un langage un peu ordinaire. C'est cuit. C'est se mettre en perspective. Et maintenant, il faudra... C'est cuit par rapport à quoi? Par rapport à l'élection de 80. Le système va se pérenniser. Il n'y a aucun souci là-dessus. Mais est-ce qu'il a une volonté de se démocratiser? Parce qu'on est en phase encore de démocratisation. Le cœur nodal du pouvoir, c'est l'armée. Je crois que beaucoup d'intervenants l'ont dit et tout le monde partage. Mais comment arriver à construire une force avec la société civile, avec un mot très cher à Saïd, à la citoyenneté, la belle citoyenneté, et se dire voilà l'essentiel, voilà qu'on peut arriver, et arriver à agréger et se poser en véritable alternative, les égaux de côté. Très bien. Mais personne ne s'est mis à l'échelle des aspirations des populations algériennes. Très bien. Slimane, nous avons dit que nous avons dit que nous avons dit que nous avons dit ذي الحالة إن الذي قص مسفرادي هضرت في الناس إن بلي أذب ويقين ماشي ذي القوة يقص عن القوة ولكن سيل جهة النظام ولاش أخصيم ولاش لا سوسيتي سيفيل ولاش ثان ما قلا لوبوزيسيون أن أريف با أسورغانيزين ولاش وين ألترناتيف وقي وغال دعوة قم قران سي تو في نورمال سيقي لي رابورت فورس سون اون فافور دو بوفوار سجل أذفون الجزائر وديوفر أخصم زت أحقانك جهدين جزمات السقوق الغفاية جنية نياثي دواتي دعاو ذا أذفون الجزائر أنا صار يسدو الأمور أكنيس يهوى أسبوع سجل دي سواء ذاكي ينس مسلي أذفون الجزائر يغلق دورا دومينو يخدم أكنيس يهوى يسروت أكنيس يهوى يغلق مرة أسبوع سجل دي الجزائر مام ثغمسة دي الجزائر أنا صار ثغمسة كثورة لابريس دي الجزائر تسمس لينا انا مليح مليح تلمو لي الخوف توتي ماغوي دي تمرن الجزائر دونك اكشتو دا كان خاطر انشتي كوكي شو دارت مسات الهمل اتروح تروح غني تمسات الهمل يمسليد ساعة ينيك بليك وني حرب الفساد يقاد يزديك ساعة قيد صلاح الذي وراني الرئيس
ذي الوقت ذي هي مستخرا الهمل بوتفليقة سوي بوتفليقة إلا ذا قيدي جنيف عجبة والسراء ذا قيدي ذا جنيف ذا غامسوك بوثيد إلي تي ع جنيف الجور مم دو اللي موجاش دو مسيو الهمل إلا ذا قيدي بوتفليقة دونك ذا قيدي دنيا إلو ما عبر مقرون يلقاشوش للحكم بوتيتر لزين ديزي ديفون الهمل إي تي ع كونديدا فور دو باسكو داخل السيستم نتاع دو كلون قلان جاهد نسمع برن بوتيتر هذا الهمل يفراش نافوس خاطر الهمل و تيسعى هذاك ديال العمر ديال كي مسير قصي حنا مي ذاك السني في كثنيد لان يقصد ست ميساج كلير قايد صلاح ولا نتصل دي قارن على كل حال سي اون ريمور يدينا باللي الهمل مقبل الدين ولني الا يزرى باللي اللي تي يعني لي موجي ودينا راه ولني بلا ما الا في ديجا لانفورماسيون كوم كوا اللي تي لي موجي سي بور سا باسكو يتاز ولا ايزون اكوزي اثمثنيش شوف باسكو انت الا ليترونجي مي ضرك خصتني يكشم واحد 48 سوا كان يكشم باسكو اللي تي اون ميسيون ذاك ليترونجي يكشم مي كشم النصر مونت يسقسن انا غماش لينا سقسنت واقد حكومه ما تقصد وقيله كنديفا ما من غماش لي سي كان سقسينا النصر هكنا سيد ديريكت يوا كني وين رياكسيون بون اكيد عاودني لي كونفرير يوا كي وين رياكسيون الهم الهم اللي فكدا شو ديفكا يزما دير بلي كاث يا عيب بلي كاس تخرج مي كي كنت ولا غو يرجع راه افيك لا مانيير نير النصر دونك فيك دني وشاوني لا وما عبر مقرنش بوشكي تنا غنا فو كرسي وتنا غنا في جدود وتنا غنا في سك بوجدود اكدود ديري النصر 62 غير ثورا ان جامي اكزيرسيس اون دروا دو فوت كتاش دني نير شحال تفرانيني قاعدين شحال تجمعين لابياني ديو فرارين ورجيني ولا اللي حالا غيشبان تاكيا اسبوسيكي ديال الجزائر هكدو تغيبنت اسبوسيكي لا سوسيتي سيفيل ثغاب ليلي ثرول يسداويين سوسمن انديتو في التيمور انديتو في التيمور تندا يسداويين تسكن راه ونسد اسبوسيكي ديال الجزائر ونسعر يسداويين الى خوف غافي كي دنيا ثيفرين كي نسلوت مازال كان براتيكمو 10 وقولن كون ولا راه ولا ذاك فان تسرتيت انت ما خصمت ان بروجي دو سوسيتي اصلا فرن تمتي واش ولا غير تولا اتراجونك ماذا قال بوت في القدر شحي مانيش انا خاطيتك ماشي سيرتيث افاقي ميم اسارتيين اون كلك سورت ما هوايك في كانس افو و دافو اس بو سي قال انت ولا ادافو يسرود واحد لو ان تي في جبد لا كونتينيتي لا كونتينيتي لا كونتينيتي دونك افاقي تفرين جوج لفو 19 اذا عديت تمتي جوج لفو 14 هذا عدي تمتي ديك جوج لفو 9 امتي ديك جوج لفو 4 ايمي هذا بو يجي ويومين سوغدوث ماشا يومين سيوت الحاجه يومين ستاكوردا يومين سلفساد يومين ستاكوردا اش بو سيغيني يحياك الحال نوال تصاصغ الجناس يعني كنت السوفيل سوا قول سبعه وقول ونوالا راس الوين تموت يمثل تموتنا الجزائر ديك راوني عدن خاصو ما قرات الوالد داوده اوفر ماشي سانكيام موندا اوفر يعني سي لو سيستيم الا ام تجارني ما تركو لا كونغرا البعيد يقاسك زمر سودا هذا هو قال الجزائر سي تان دونجي بور لافونور دو الجيريا 62 غير تولا وكيز ما داوي مضر داوي مضره البعيد البعيد ما غير يذم دونك افيك الدنيا ماذا قلا لاني سارتين حقانيين اللي تمرن الجزائر يشبي ربي ذي الوقت ولا اذ نجمعا اذ كسل الخلافات نسترنا الطرف والكمن غفي ونص نفر نتمتي اكزمان ديال اسيرم او جزائري اس بوسيكي غا جزائري يفريتو سيرم اس بوسيكي المزيرو جزائري يتشارك دي بحر يوكنا دي وضر ذاكي غا الفر لوروب تاكيد تمثال انت ما سمحتيش صعيب بن صالح بور مو سي تان نو ايفينمون باسكو بن صالح تاج وراه عدى 80 سنه 80 سكوشن ديال عامريش دونك اما اللي بغا يكون تيموت يتقدر نتو عادي فالا روتريت اما انت عام كيد صلاح مساعد بوحجه مقري ثماره افيك تو ميري سبي على كل حال ويد مقرون مي ما تشكيني تسارتيت وذاك هنا ضروا زيت ترزون ترزون دابا تمسخنا في جدود تمسخنا تمسخنا في جدود دي العمر قدرنا جدود دي العمر شفكيني كرا كرا بزرف يوا كرا ادي ادي فكن ادي شوف هذاك الصندوق مرد الفغي اس بوسيكي اول ادي غاي وجدود سي لو كي ديسيد نو ثني مازال نطفني في ماجو هني نجيك مازال تغنين اتنا غنا فو كرسي كي كي دنيا تمشات الهامل جماعه كينيا تمشات الهامل تبقند عينانية ام النور مقرن اللي تلقاشوش الحكم غافو كرسي غاف تاك ورضا هو كان كمين 5 سكوشني ديال الدون اللي تاك ورضا ديال الفساد ديال توكسي وينستر يحياك الحال ويا تيغي وانين ولا توالك ما راح توكسي وينستر يحياك الحال اس بوسيكي واش تديني تخدم هكا شو واقي تموتني الجزائر 62 غير تولي النصر ورجين يثدر لي حاله غيشبان تاكيا ام ثالث نسلوي عبد العزيز بوتفليقه نعم سعيد دوغال رغوريك يعني اسك قلنا غادي يوت الحاله
لو كان نكمل ديكس سي تي ريسك ميم بو ليكزيستونس دو لالجيري ولكن سي الجهه النظام سي شو دينا مثلا غيدي شو دينا مثلا سليمان شو دينا محمد رزقي فرات سي الجزائر اخصيم ولا شخصيم يعني اير خيران الجهات خيران ولا شتمو غلي تجضيط يا با اون فيزيون كلير دو لوبوزيسيون دو ليليت دو يعني حتى وكذوذ ولا وكذوذ ولا انت يعني يهني يقبل سي الحاله ياكي خاصه يا كان اذن ويخدم الخدمه ينس باش يلي اكمل لك بصح لي حلول الصفراء حارها وكذا كيك تفن ثامورث ماشي كان بشكل وتوحسب نرى زمرن يرنو أخذمنت أدوين أذو أرسم راح أمش أذفو يتخمي منا في ذوذ يتخمي منا في ثمتين يتخمي منا في ثمورث أدياغ لابومباي اون رافينري كي تي كونستروي طون 1949 qui appartient à l'armée américaine, qu'ils ont payé avec l'argent du peuple. Est-ce que ça existe de par le monde? Le monde entier, فكيد يونو ذافو قوندا الرويس ورسانا راه لي زونتربريز وروغاينا راه ذا لي ملياردير فكيد يونو ذافو قوندا خاصك نتكا ذي خزافيين تمورت بوينت الحبس يقيم فينا لا نشرى بوينتنا الحبس يرنو ذا لا جوستيس اثني كوندانين سوفر انتنيد رنت نارس رنت نسيم خوان نسن تفهموا مي ما توليض انشتيغير كلين دون لي كادر دو سو كانيباليزم دو غونغ افون سيتي دي كلون اجوردي سي دي غونغ كما لو بوشي اترافير سيت استوار اي سي راميفيكاسيون دون لي ديفيرونت سترات دو ريجيم الجيريان a prouvé une chose, non seulement à l'opinion nationale, mais internationale. Que l'Algérie est entre les mains de gang. Que le pouvoir aujourd'hui, ce n'est pas... Avant, on disait que ce n'était pas la légitimité populaire. Aujourd'hui, c'est avoir les accointances de la mafia locale avec ses ramifications régionales et internationales. Ahanani ouri saouan thoura thambourth. بيثوره هم بعد نكيني إيه ولكن السعيد الله حنخدم عند إيه عند صوت ثامورث وقين يوك قرنثين يعني تولي الجزائريين صعب في الجزائري ماشي الحالة إقلها إثلها ولكن سي الجهة النظام راه الدار قرار لو بوبل لي سبيكتاتور لي ليت لي سبيكتاتريس لي شيف لي بارتي دوبوزيسيون سون سبيكتاتور دو سيت سيتياسيون لا نقدر تروح نقارن باللي بالك سعان ولا نهني اون بارتي اون بارتي دو ريسبونسابيليتي لو فات ديال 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 البارلمون اي تو في بارتي دو تصد قرن باللي سي اون ماسكاراد ذواكي يعني ذواكي لو كرون بروبليم التصيتي اللي هضرنا في الاستاذ سعيد يعني كومون ريزودر سو بروبليم كو تو لو موند بوز الي وو لالتيرناتيف تري بيان زمر غد هضرا زمر غد هضرا نعم تنمير جو سوي با موراليزاتور دو لا سوسيتي اس بو سيغي يا ني بروفيت ني ميسي Est-ce que c'est faire le procès et dire tout simplement, avec une vision très réductrice, à la limite de son nez, avant de pouvoir faire son bilan personnel? Suis-je? Qu'aurais-je fait? C'est pour cette raison que nous parlons de la métamorphose. Achouchou marnik d'abord. Ou branat s'gimades gimimanis. Ou branat d'iksoukwarda ou itchakurerenta. Ou branat d'iksikidivoukidivera. Ou branat d'iksiknanasin ou rikdmaratiknanasin. ويفغانا ديك سي يحكم وريت الدو يرد يحكم تاكين تم زوالو تني يرنا نار غورس لاني شافارن اما انا غي شافارن لا لادمينستراسيون لا الميليتون دو باز سي دي سامبل ميليتون كي سون لا
Ils font des réunions. Ils collectent de l'argent pour aider un autre militant dans le cadre de la solidarité militante, de la camaraderie militante. Il y a des jeunes de par le pays, de par tout le territoire national, qui font de belles choses. Il y a des infirmiers qui donnent un pansement gratuitement. Il y a de belles choses que sécrète cette société. Arrêtons de s'autoflageller. Arrêtons de dire à chaque fois... En effet, là, je le concède. Il y a une situation qui n'est pas facile. C'est dû à plusieurs traumatismes. À passe tout ce qui est en train de faire. Ce qui est en train de faire. Ce qui est en train de faire. Ce qui est en train السجين وين يقذن ويتسوق ذين تذرث السجين ويتسوسمي تسوسمي تسوسمي est une forme de résistance السجين مس بقذوذ نغلي بارتي دوبوزيسيون اي غرض البروبليم انه ماشي ذلي فلان يمكن يقولينو ذلي فلان وقولينو ذلورندي وقولينو ذي وقذ ذيك تبعنا الرجيم تبعنا السيستم وقولينو ماشي ذلي اف اف اس وقولينو ماشي ذلي ار سي دي وقولينو ماشي ذا نداء الوطن ناخذ جيل الجديد ناخذ وقذ غير كل كل يوم يتعارض مزمر مخلف هي قد يسوس بالصح سامي حق عند نكون هي قنر لي زومبيسيون خاطر شاك يوم دقينا كيف غادي يغيد الشيف Les égaux, vraiment, durant une chiffre. Après, les alternatives, elles existent. La première des choses, on est en train de parler. Libérons la première des choses, c'est la parole. On libère la parole. Et puis, par la suite, effectivement, il y a lieu de s'entendre sur le SMIG. Mmh. Mais sans occulter le passé, parce que c'est très important pour pouvoir aller vers l'avenir. Il faut avoir une confiance inébranlable dans le présent et une connaissance très, très... très précise de son passé. Très bien. Et quand on mesure la retraite, on a le temps de faire quelques minutes. Quel est votre goût? Avant de commencer, admettez aussi que Slimane, amicalement, tu vois l'état de la situation. Quelque chose qui est attesté de quand cela est chaud dans les matins. Donc, il n'y a pas de problème. Excellent. Thamour, cette année, la situation est guérie. Attesté, c'est un état de chine. Mais quand il s'agit de Slimane, amicalement, la situation est enfin. سي الحالة هيكي سي تزغان تاكي إكمسن كل إحريج. لا قيس ولا نصر يقنفك أولي وجدود خاطر سبوسك كيدنا وجدود الجزائر كسناس كسناس وكزارفان يسي كزمر دي مسلاي يسي كزمر دي في كتاب مولين سي لاقا سبوسكي سيرتينا نخمم الخدمة نسن إلا قاسبوسكي أكيدنا مثلا السعيد يا ليونا ديال الخلافات سير الزاد إلا بوركوا با أدنحلو أسير منين 2014 ما زفروا ما شفيض عندها إن ولوك إخسمن قضلي قيمن وذم غروذم ذي الطبلة تساقيا إقلاق أتي تحلوني ساقيا أسبو ساقي سارتين أخطر ماذا قلا لحالة قيمة كان بل الشيك ذا ذا فو أيا ربحون ذا ذا فو ألا يكملون أخطر في فرين جولة في 19 ولاش أشارة داويت أما سبوت فليقة يرشح ديمانيس أما سيون النظام أي قيمة ذوك ذافونا سو الفيزاج دو سيستيم دونك سو لا كونتينيتي غا فايكي إلا قاس بوسكي لا سوسيتي جينيرال أتموبيليزي إلا قيس سيرتينا القيمة نهار المشاورات إلا قاد يلي أصنفار نتمتي أصنفار عندها الجزائر أتفاغ سي طلاماكي وكذا طلاما بقراحة ورجين إذ دار تموتني الجزائر تسوا عتي شبان تاكي دميت بويتي مونينت غا فايكي قلنا إلا قاس بوسكي يا ليونا ديال الخلافة ديال صغار الزاد أبعدا تمسلايا le messager et l'opposition étaient matchs simtagir très bien ou fanarbi admislayin ou dfkent amouli lqadin ici zmana hat li rapport de force de din ou dwalent en faveur de l'Algérie très bien saïd fkar wal ou ba3d rouhar qima thnaghiti dreb asirm illa asir magin dnkunin atisouna makinin a sout tjra makinin a tzoud ifakhia atat fd flas أسبوع ساقين ما تشين ذرق ما ثيق يقن جرانا ما تشين نكونين أذو النغيبان أذو النغيب ذا ذافو ذوين إسيكسن ثمن نتينس إوكدوذ سقوى سمين سي 62 أرى ساقين الساقين الأفنير الأفنير دو ريف الجيريان سي لا جونيس سيت جونيس Elle doit s'exprimer. Elle est là, elle existe. Elle s'exprime dans l'art, dans la musique, en politique et par différents moyens. Moi, ma,
Mon appel, ce n'est pas à, à l'opposition. L'opposition, elle essaye de faire. Et le système, il la bloque. C'est à ce système. Il est temps que vous partiez avant que ça ne soit trop tard. Parce qu'il y va, c'est guin, le système est guin. Il y a qu'à dire que c'est le régime. Il y a qu'à dire que c'est le régime. C'est le régime. C'est guin, le système est guin, le régime est guin. C'est la souveraineté nationale qui est en jeu. C'est l'Algérie en tant qu'entité qui est en jeu. Merci. Idir, la souveraineté nationale qui est en jeu. Je rebondis sur ce qu'ont dit les deux camarades. Par rapport à ce qu'a dit notre ami là, c'est pas des expériences comme la CNLDT qui peut nous amener quelque chose. Pour la bonne et unique raison, on ne peut pas bâtir un futur, ne serait-ce qu'un présent, sur un échec. D'abord, ça paraît évident, c'était un échec idéologique et le pouvoir a beaucoup joué dedans. Pour, je vous rappellerai que M. Mokri avait été reçu par Ouyahia, etc., alors qu'il y avait la charte entre eux qu'il ne fallait pas avoir de relation avec le pouvoir. Ça, c'est un autre débat. Donc, moi, pour moi, le fonctionnement ou le projet de la CNLDT, ce n'est pas ce qu'il faut. Il faut un autre cadre, il faut d'autres moyens de lutte. Non, maintenant, c'est tout un débat. Je ne peux pas développer là en termes de... C'est quoi l'alternative? Si on ne peut pas... l'opposition... يعني انت كيف الناس وديني بليز مع الحاله دفع صغورس اون الترناتيف ان بروجي اسن فارم كي ديناك مثلا سليمان علاش قلت الترناتيف الترناتيف il faut que toutes les formations politiques qui existent d'abord renouvellent leur logiciel leur logiciel idéologique, leur manière d'aborder la société, d'aller vers la société. Et ça, c'est très, très important. Donc, c'est évident, c'est pour ça que je dis, on ne peut pas, là maintenant, en deux, trois phases, en fin d'émission, de développer tout ça. Mais c'est ça qui est important. Une fois que tous les partis ont eu leur renouvellement, dont le FFS, là, il y a une nouvelle direction qui est arrivée, dont le RCD, dont Djedid Jadid, etc., il faut qu'on renouvelle. Il faut qu'il renouvelle chacun dans ce qu'il est, son logiciel, à la fois idéologique, dans son contenu. Une fois que tout est clarifié avec leurs militants, avec la société civile qui les accompagne, on peut aller vers ce que disait notre ami là, vers un gros forum et discuter de tous les problèmes. Par contre, le renouvellement organique ne se fait pas dans un état-major Saïd. J'ai fonctionné, donc pas avec moi ce genre de choses. D'accord. Très bien. Deuxième opération. Quand M. Saïd Aknin dit « Mon adversaire, c'est le FLN et le RND ». Le FLN et le RND, c'est une partie de l'État et une partie du système. La problématique, c'est une problématique de régime et du fonctionnement du régime. Ils ont besoin d'avoir des députés FLN et RND parce que c'est leur prolongement. Ils ont besoin d'avoir des députés qui sont fils de Moudjahidine, c'est comme ça. Ils ont besoin d'avoir des députés qui sont de l'UGTA, c'est comme ça. Mais la vraie nature, le vrai combat, c'est contre le régime. Leurs appendices RND, FLN, oui, je veux bien. Il faut les combattre idéologiquement sur certaines questions et qui rentreraient dans le cadre d'un nouveau projet de société pour l'Algérie. Parce que cette Algérie-là, elle ne peut pas être dans l'état des faits. Nous sommes méditerranéens, nous sommes nord-africains. Ça démarre de là. Et à partir de ce moment-là, tout peut arriver. Très bien. Et à Texaha, tout peut arriver. Mais il y a des gens qui ont été en train de se faire, ils ont été en train de se faire, ils ont été en train de se faire, ils ont été en train de se يمثنا سليمان إلا قدي لي أفدل يعني ناي قدي لي أسنفر جديد يعني النوفو بروجي دو سوسيتي يتمورث النار نبوضر ثقارا فذويل تأبوسيقات شكرا يمثنا مسيدي رونوغان مسنودي السرثيث يمثنا سعيد أكنيني قلان ذاقي إكيدنا غدي الستوديو يقداش دي السرثيث مغنث لكزرفان بومذان يمثنا سليمان بن علدي جوناليست أتشكرا لغن مسموح ندرس قفراد إقلاني كذ نغسيل جايرا نونسيان ديبوتي أقداش ذي السرثيث يعطيكم الصحة قيمة ذي لهنا ربي السلام عليكم ورحمة الله ثنمير ثنون